آ واڑے ہو؟ آؤ۔ آ واڑے، اچھا۔ اے کارندے۔ یعنی تشتر مشتر یا کہ ایدے ٹیم بلوٹی تو بہا بھی کنے۔ بہا کنے۔ ہاں، گڑا تئی پسند تو کا تشتر مشتر ما کوہنے بازار نوکے نے؟ ہاں، کوہنے نے کم کے ساریا ہما آ ڈگاران توکا بوتا۔ ساریا اے بازار آ ڈگاران تہا بوتا۔ پدا گڑا ما السلام علیکم گلیں راج، شما ہر جاگیا ء ہر دمگا ء وش و شادان بات ء، سکی و سوری شما ہچبر مگندات ء، سیالی جمر شمئے سرا سیال و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا بات ء۔ گلیں راج، شما منی گندگان ء، اے ما میران ڈیم ء پل ء سرا ہانو۔ مئے دیم پہ مغرب ء نیمگ ء ما روگانیں جلبانی ء۔ ما رویں جلبانی ء چاراں، جلبانی ء میتگ ء شمارا پیش داریں، جلبانی ء مردمانی گوما شمارا ملاقات کنائینیں، تا آخر مئے گوما ہمراہداری بکنیں۔ اے انو ما کہ ایشی سرا ہاں، پل ء، پل ء شمارا گوما پیش داریں، شما چاراں بے تا آخرا۔ اے پل ء ما شمارا ایشرا پیش دارگانو۔ اے واجہ میران ڈیم ء پل ء۔ اے کور ء شما گندگان ء۔ دراجیا۔ باقی مئے دیم تا روچ برکت نیمگا۔ ما روگانا جلبانی ء، جلبانی شمارا پیش داری اور جلبانی ء مردمانی گوما شمارا ملاقات کنائینی۔ اے آپ کو اچ روگانی، کوانے مگو پدر رو۔ اے آپ برزے روڈ بر جلے گا۔ اے آپ ہمگو اے شاخ روگان اے دیمنا، اے آپ گندگان اے، اے آپ روگان اے دشت پنودی نیمگا، اے آپ میران ڈیم ء یک کنال انگو کشتا، یعنی پنودی نیمگا اے آپ روگان اے۔ دیم پا یعنی روچ برکت نیمگا۔ روڈ بالکل کچا اینگو۔ شما گندگانے کہ راہ کچائیں راہ۔ شما مئے گوما ہمراہداری بکنے، ما نوکیں لستیں جاگہاں ہستاں، نوکیں جاگہاں شمارا پہ پیش داری۔ شما نوکیں جاگہاں نام بزانے اور نوکیں مردمانی گوما شمئے شناس بی بی شما بزانے اور آہانا جست پرس بکننے۔ تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ انو بالکل روڈ کچائیں روڈ ہے، پل کے ملکیں۔ اچھا گلیں راج، ما اتکگاں ادا اے بازار دشتیگا جلبانی ایگا۔ واجہ تئی نام کئے؟ پلان۔ پلان۔ واجہ پلان، اے بازار سک دیریں، کوہنیں بازارے نوکیں نے؟ ہاں، کوہنیں نے، کم کے ساریا ہما آ ڈگاران توکا بوتا۔ ساریا اے بازار آ ڈگاران تہا بوتا۔ پدا گڑا ما بے ادا دیریں اتکگن تو۔ تقریباً ادا تئی ہوشے کہ ادا اتکے؟ ہاں، چو، ہاں، منی ہوشے۔ تو چنچو سالے بوتگے اے بازار پدا اتکگے؟ یعنی ڈگاران تہا چہ پدا ادا اتکگے؟ تقریباً 12، 20 سالے بوتگے، ہوش بوتا۔ ریش میش پہ بوتا؟ چو مردم بوتا، سور کتا۔ ہاں، واللہ نے۔ اچھا، صحیح، صحیح۔ اے بازار کہ ایشی تقریباً چنچو لوگ باں اے بازار ء؟ لوگ تقریباً 100 باں۔ 100 لوگ باں۔ ہاں۔ ادے مردم چہ کار کنگانا اے بازار ء مردم؟ ادے باز ہمیشی کہ گاڑی کی گونو میں تیل میل کارا کناں بی، پچ بی، نہ بی، ہمے دار چناں۔ دار چناں۔ ہاں۔ ادا چشیں مردم یا چشیں لوگ ہستیں کہ در ملکاں کارا ہستگاں؟ ہستیں، ہاں، ہستیں۔ تقریباً بازاں کمکاں؟ ما حساب نہ کتگاں، بلے ہستیں۔ 15، 20 مردم ترا ملی؟ انچو نہ باں۔ ہاں، کمتر یعنی در ملک ہاں کارا ہاں۔ کمتر ہاں۔ ہاں۔ ادا کہ آپ شما ورگانے، اے میتگ ءِ توکا آپ شمئے زمین ءِ چیرا چہ پیداکیں؟ آپ زمین ءِ چیرا پیداکیں۔ اے آپ سوریں، سور نئیں؟ سوریں، آئی کہ ما ورگاں یا کور توکا جتا۔ جی، بوری جتا؟ آو، بوری شریں۔ بلے باقی انگو اے زمین ءَ بیجاں سوراں۔ اچھا، اے زمین ءَ کہ بیجاں، یعنی انگو سوراں۔ بور جتا سوراں۔ ہاں، یعنی شما اودا کہ بوری جتا، بور گورنمنٹ جتا، سرکارا؟ ہاں۔ آ چاہ چونا ہمے دستی چاہ ما وقت کہ ما اتکگیں۔ جی ہاں۔ ما ہما ٹیم جتا۔ ہاں۔ جتا۔ چچو سر بی؟ آ ٹیم تقریباً 8، 9 بی۔ 8، 9 سر بی، ہما ہاں؟ ٹیم بلے، نو من رند جست نہ کتا۔ ادا اے بازار چہ سک دور ایں؟ آ جلگا آیا۔ شما پیپ لائن کتا پدا؟ ما مرچاں پیپ جتا کم کہ مسیت مردم ہمدا پٹ پیپ دنگو انگو ورم بازار۔ ہاں، یعنی مسیت والا ہی کارگان ہمودا۔ آو، آو۔ مسیت والا پدا یہ بازار آپ دیگا نہیں۔ بجلی ہستے یعنی بازارا؟ بجلی نیست۔ بجلی، اشکا ٹرانسفارم لگ گتگ، بجلی نیست۔ وقت یا برچ ہست ہم ٹیم بولے پدا کوٹ کرنا۔ ہاں، اے بازار اسپتال ہستے؟ نیست۔ اسپتال نیست۔ مردم بیمار باں، تربت شہرا رواں؟ او، تربت رواں۔ دگہ جاگہ، یعنی نزدیکی جاگہ، دگہ جاگہ نہ رواں، ڈائریکٹ تربت بازارا۔ نزدیکا پٹوکا، اودے سید۔ پٹوکا، ہاں؟ ہاں۔ پٹوکا دا چی دور ہے؟ ہاں، دور ہے، ہاں۔ تقریباً؟ تقریباً ہچ نبی گھنٹے را بی۔ گھنٹے را بی، یعنی پٹوک اسپتال ہستے؟ اسپتال ہے نہیں۔ ہاں، ڈاکٹر ہے؟ ڈاکٹر وہ ہمیں اسٹور کشتے وت۔ ہمیں پٹوک جندے کے؟ ہاں۔ گڑا یہ مردم کہ رواں، گڑا یہ یعنی علاج کاں؟ علاج کاں، تپی آو، دگہ علاج۔ ہاں، گونڈو کی بیماری باں، یعنی علاج بھی ہے دا۔ ہاں، تپی ہو۔ صحیح، صحیح۔ اے بازار اسکول ہستے نیستے؟ اسکول ہستے۔ اسکول ہستے؟ ہاں۔ بچکوانی جنکوانی؟ جنک کی مانے بچک کن جنک رواں وانگا بلے۔ بچک کن، یعنی نہیں۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ اے ماسٹر چی چکا؟ اسکول ہے؟ اسکول ہے ماسٹر چونا دعا۔ اے ہمیں دے گا؟ اے نہ دے نا۔ کجے گا؟ ما ون نہ دن کجے گا، جوست نہ کتا ہو۔ اچھا، تو نہ زانے کجے گا؟ اے نہ۔ اے پیدا کن اسکول وانے نہ گانا؟ باری ما اسکول گوانڈو رواں، باری ما نے اسکول ہمیں دا۔ من جوست پتہ نہ۔ صحیح، صحیح۔ تو جن تی چہ کار کنے کانے؟ ما جن تو یا گپی دانے، من کم کی چم کمزور نے را۔ کم، ما انچو محسوس بھی کنگا تو آؤ۔ او من نشتگم تسرا۔ ترا چک ہستے؟ چک، شکر الحمدللہ چک من۔ برازت کستیں، زیادہ چک نیست۔ ہاں، صحیح، صحیح۔ تو گڑا تی لوگا را، تی برازت چلائینگا نا، تی لوگا؟ لوگا را، برازت کہ منی کرا ہیں۔ جی ہاں۔ ہمیشہ ہمیں دا پتری دارک چنتو، ہمیں دا گزرانی کا۔ گزرانی کا۔ اشتی، اشت رکی گون تے رکی نے بستا۔ آو، آو۔ ہم دے اچھی اچھی ہمشی مات ہمشی گون دار مار چنتو۔ اے وتی پسان کجا براں زیادہ؟ پاسی جنگل چو براں۔ اے جنگل؟ او، ملکانی منگا براں۔ ادا ڈیم ہے، میران ڈیم کم دور ہے نا، چدان چے نا؟ او۔ ادا چی دور ہے، ہاں۔ صحیح، صحیح۔ واجہ چم نہ بھائی کم این دا چی لوگ موگا کم ویڈیو کن دمبا بیا ہم نہیں آؤ۔ بیا بارے۔ آؤ، ما شد نہ کن۔ بھائی اشتر مشترائیں لوگا نا بیا۔ گلیں راج ما شمارا پیش دارگان اے بازار ءَ، اے جلبانی بازار ایں کہ ایشی ءَ شمارا ما پیش دارگانو۔ اے پوریں جلبانی ءِ لوگ ءَ میتگ ایں کہ شمے چمن دیما ما ایشی ءَ را گوازینگانو۔ اے پوریں جلبانی ءِ میتگاں۔ ادے لوگ کہ استاں زیادہ ٹوپو و کل مارا گندگا پیداکاں۔ باقی ادے واڑ سسٹم ادا اشنتگا کہ ما اشی را شمے چمانی دیما گوازینگانو۔ اے واڑ سسٹم ہے۔ آ واڑی ہو؟ آ واڑ، اچھا۔ اے گلیں راج، اے ایشانی دلوتاں، پساں، اے لوگاں نزیک کمو بستگاں اش۔ اے پورا آبادی کہ مشورہ۔ وعلیکم السلام۔ تو جوڑے، خیر وشے، طبیعت بخیرے؟ ترا پس گوں، اشتر گوں؟ کجا برے؟ ما جنگل چرینی۔ چچو پساں تقریباً؟ پس باں 20، 30 باں۔ اے مردمانی آئے دے؟ یو۔ اے پسی تو گڑا چچو گرے؟ پسی وی وایدن ٹیم با 30,000 یا چی، شارے شارے پس باں 50۔ انا، پساں تو چارینگا برگا ہے نا؟ ہاں۔ گڑا لوگ یکے مردم نیا نا؟ ہاں، پس میں وتی گا۔ تی جندے گا؟ ہاں۔ 30 پس ما؟ 30 یا 20 گا۔ تی جندے گا، ہاں؟ مثلا ای لت شی لت آئی وڑا ای گوانڈو گونا گو یا جگہ۔ یعنی اے گوانڈو بھی تی وتی ہاں؟ ہاں۔ انچو چارینے سب سر برے پدا بیگاہ کارنے۔ ہاں۔ یعنی تشتر مشتر یا کہ ایدے ٹیم بلوٹی تو بہا بھی کنے۔ بہا کنے۔ ہاں، گڑا تی پسند تو کا تشتر مشتر ما؟ ہاں، تشتر است، گوانڈو ما نگلے۔ ہاں، اچھا، اچھا۔ اے بازار مسیت یکے مسیتے؟ ہاں، یکے مسیتے جی۔ اے نماز کجا رواں جمعہ گا؟ جمعہ گا ادا مولا بخش است، اچانک۔ ہاں، اچانک بازار رواں ہمودا جمعہ گا۔ ہاں۔ عیدا بھی ہمودا رواں؟ عیدا بھی ہمودا رواں۔ ہاں، اے کوہنے بازارے؟ اے کوہنے بازار، پیسر کوہنے بازار جلا بوتا۔ ہاں۔ برزات کے انو باری۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، تو انو اے اشتر تئی آ؟ اشتر ما وتی مردمانی۔ ہاں۔ اے اشتر اچ ما وپتا بندا چارینگا بارتی شرا۔ ایشی میں بستا ہو۔ آ اشتر۔ آ بھی بستا ہو۔ ہاں۔ شیا برتگاں، ای بستگاں رو۔ صحیح۔ تو وانتا ہے نا؟ ما وانتا۔ نہ وانتا؟ چی واسطہ نہ وانتا؟ بس ماسٹر نی۔ اے اسکول آئی کو دو ماسٹر ہستے۔ کجا؟ اے اسکول دا ہستے نا؟ اسکول اشی نا۔ دو ماسٹر ہستے۔ گنڈوی ما کم وانگا تا ماسٹر اتکاں پدا شتاں۔ گڑا نبو۔ اچھا، اچھا۔ پدا ہما نبوتا؟ اے نا، پدا اتکاں گنڈو مار مستر بوتا، ما تی مالام بوتا وڑا۔ ہاں۔ پسے کار تر وش بیچارینگ؟ پسے کار وش، وش نہیں، بلے پدا ابھی وتی مالان کنگی۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ نہ دے کار نہیں دا۔ ہاں، صحیح، صحیح۔ اے پورے لوگ، اے سجہ میں جلبانی لوگا؟ پورا۔ ہاں، صحیح، صحیح۔ بلے راج، اے بازار شمار پیش دارگانے، پورے بازار جلبانی بازارے۔ اے کوہنیں بازارے، ساری اے ڈگاریں تہا بوتا جدا جلگا، بلے پدا رندا اے بازار یعنی چس بوتا وتکا ادا ڈن سرا ادا نشتا و تی لوگ و گس مس بستگن تو نشتگا۔ ادا یک اسکولے ہستے، اسکول بچکوانی اسکول ہیں، دو ٹیچراں کہاں ادا، دو استاداں، باقی مسیت ادا ہستی، مسیت جمعہ نماز نبی، جمعہ نماز رواں اچانک بازارا ہمودا واننتے۔ باقی پنچ ٹیم بعد دگہ ہمے مسیتا ادا نماز واناں۔ باقی ادے کہ مردم ہستن زیادہ کاشتکاری نہ کناں، بلکہ ادا ڈگارانی گوما و ہمے کہ نزیکاں و پاس مسے چارینگ و ادا 10، 15 مردم شمارا انچی ملی کہ آ در ملک ہاں کارا ہاں۔ ادے گونڈو زیادہ یعنی نشتگاں تو پاد کاہاں تو ادا وتی پوریں زندارا وتی پوریں روچارا ہمے ادا لیب کاں، اودا لیب کاں، ہمے وڑ گوازینگا انت۔ ادا ای درمیان ادا روڈ گوزگانے، ای روڈ بلنگور روڈ، ای پورا یعنی تا بارڈر رو نا، ای پوریں بارڈر روتے۔ ای امی روڈ یعنی کہ گاڑی کے روگانا، ای تربت شہر روگانا، صبح سرا کاہاں تو یعنی پدا 4 ءَ 5 ءَ پدا وتی واپسی ءَ شروع کناں۔ اے پوریں لوگاں گلیں راج کہ شما اشاناں چارگانے۔ اے جلبانی لوگاں۔ ادا کہ من نشتگاں نوں کاپرے چیرا، ادا محمد عثمان ایں، دگہ واجہ نشتہ۔ گلیں راج، مئے ولوگ شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بدیے، پدا نوکیں ولوگے گوما اور نوکیں جاگہ شمارا ما پیش داری۔ تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ شما وتی کلداری بکنے، وتی ہمسایگانی کلداری بدارے۔ شمارا ما اجازت کنی، شما اللہ ءِ میار و باہوٹ باتے۔